اچھا شمبو، او شمبو، کلام اگے شمبو گار۔ اچھا شمبو، ترا کلام برتا باریں کجا شت شوم۔ ہاں منی پہ۔ جارو منی پہ، تو پساں کا داتا یا نا؟ ابا نوکی دیانش۔ بچا چے ٹیم ءَ شدہ آیاں بمیرا نون تہ شدہ۔ انیں زاگاں اے ہبر نزورے۔ بچا شمبو، تئی براتا چی گوں ملائکی گوں جنی؟ Life is a dream and love's a drug. Oh, now I think I must be miles up. When I was young, we were trying. It came to rain. بچا تو وش ئے جوڑ ئے؟ بچا ای آجا چی تری گونشی چی گنگ و دام، ہچ ہبر بلد نہ انت، تو مارا گنوک کرتے ملکانی تہی تر دئے۔ ابا یجانی انگریزی، ایشی اشکتہ مئے شے ملک پلکاں سور ہا، سور درگیجگ اتکا۔ شر ابا، ای ما شمئے ملکانا کہ سور مانیں گڑا ما شمئے یا ایشی پچے یہتا، ایشرا چون کنے؟ ابا تو شوم مبو، سہراں بکشی، نیم کا نیم منا ترا داں، تو سیر و آباد بے۔ ابا اے مال مڈی اے کہ ادا ہستیں، شہ تہنکا منی تئی و نام پاک قوم راجانا ہستیں۔ چون تو اے سیوئی سرگا یارتا کہ مشی بڈش بدئیے؟ What is this? بچا تو می ملک آتا مارا دشمن دئے۔ ترا کلام بجن گوں انگریزی ءَ، بچا تو چہ کجا ڈولے بڈا کرتا یارتا ہمدا۔ اوہ، مرتیں۔ ترا کلام ءَ تو نوٹ ما ترقی بکن۔ اوہو، چکا وتی پت جپ ہمے سیوئی سرگا۔ بچا شمبک! تو پساں کا دا؟ اے شریں برو گیلا نام پر کن زو کن۔ بالو تو شر کن چہ تو مارا کش مکا۔ اے بالو نہ پیداگیں؟ چو بالو وڑا گندے شتور گرانیں پیداگیں۔ بچہ بالو! اے کئے منا توارائیں؟ او بارجہ توئے، ڈڈے وشے برابر سلامت۔ شکر الحمدللہ، ہیرے من جوڑ وش۔ تو حال ہم دے گیابانا یلہ ئے؟ من وہا، بلے تو پہ ہچ کوئٹہ اتکے، وانگ مانگ تو ہلاس بوتگاں؟ نو وانگ ہلاس نہ، بلے میں چھٹی بوتگاں، من چھٹی ملکا اتکگاں۔ ہاں، بلے، بلے۔ تو گیابان یلہ گڑا برے لوگا من تو۔ من نیاں گو لوگا، تو برم وکاں بیگا۔ تو چی کنے دے یلہ؟ برے لوگا شرترے۔ من نیاں گو لوگا، من لوگا بیاں تے شومیں ناکو من پکار کشی۔ برے مرچی من گونا منی ہاترا ترا ہچ چیز نہ کن برے۔ شریں تو گشے بریں گڑا بریں۔ ما ابا گوشتگ کہ باڑا بگو جوڑ چوٹ بیار گو، بلے ترا گوشتگ این نا۔ او ناکو من ٹیلیفون تو منی حالی گپتگ، وتی چوٹانی واسطہ من نہ گوشتگے۔ ہچ یک کلام بجن، ہچ بند اٹی من چک ٹشا پش بیوشی، ما شوق بند باز۔ لج بکن، ناکو چو مگو بلکہ بزگ بے حال بوتا۔ اے بے حال نہ بوت، چہ مولو جتگ وتی شوقی چشکاں۔ ماہ رمضان و پیداگیں پہ وشی اللہ بیاری، بلے چو منا شکیں کہ لہتے مردم شوما ایشان اللہ قسمت نہ کن، اے دپ پچاں کہ دپ پچاں، مدام دپ پچاں۔ بلے عید نماز، عید روچا تو پیشا کہ مسجد اشان کایاں، اولی صف توکا ننداں۔ تو گوشے ایشاں و سال ء سال روچگ بوتگاں، ڈے شمارا مولو جنا چوما رمضان ہمیشیں روچگ بہ بی۔ اگہ گندے ملا ء بدل من بوتناں، قسم من قتل عام کشانا۔ سلام بجاں اے دپ پچے۔ سلام علیکم ناکو۔ بسم اللہ، شما مئی و دز نماز پروشت۔ وعلیک سلام، بہار جان، بیا ترا اللہ بیار، تو جوڑے، ڈاڈے، سلام۔ جوڑے، تو وشے؟ جوڑے۔ او برو ڈے، ہمائی بہار جان، شنک بیا ادا نندیں دیوانے کنیں۔ بہار جان، تو جوڑے، ڈاڈے، سلامت ئے، تئی سنگت و ساچی درا جوڑاں؟ شکر ناکو، ہیر الحمدللہ، سنگت ساتھی درا وش جوڑ تاں، اللہ وش و سلامت وش۔ اللہ شمارا مدام وش و سلامت کن، حالاں بدے کدی اتکگے تو؟ ناکو چانگو من زی اتکگاں، بلے زی منا سنگتاں تربتا کمو داشت، من ہمودا گٹ بوتگاں، ہمشی مرچی دا اتکگاں۔ وش بہار جان، وش نشتگی من پشو چاہ کی آپ ناکو چاہ میار، من وارتم دا ہوٹلا۔ شر گڑا بہار تو نشتگے، من رواں چو بازار۔ تو کجا روئے؟ من ہمے سنگتے لوٹتا۔ تو بلے من گد مودی بدل کن، من تو اورا رویں۔ ہاؤ۔ بہار جان، ای وتی براتا تو سر سوجی پرنسی، من تو نصیحتی پکن، ای شوم ہچ منی ہبر نزوری، صحبا گوں سنگت و ساچیاں رو۔ شپے نیما کہ ای بزگیں شامبوکا من گمی گیلنان، گمی ہرکا، گمی پسکا شی من کشت و ایر کو۔ ای ہچ مدام منی گپا نزوری۔ تو شی یک سوج و پنت و نصیحتی بکن۔ ناکو تو پریشان مبو، انو جوانی جوش انت، بلے اے وہد انچیں وہدے کہ انسان وت سدرینی۔ بہار جان، شر کلام دیگ انت، شری من نزاناں شی کدیں شر بی بی، گڑا شر شما نشتگی، گڑا من رواں چاری کی شوم پہ من کلہی کرت، من زاناں شوم منا کارے پانگ کشر کلام گپتا۔ اے مدام نیلی مارا، یا خدا شر شما نشتگی گڑا۔ تو زندمانا پدا کناں، پہ تو ساہ و جانا پدا کناں۔ وش اتکے حاجی، وش جوڑ ئے؟ وژنام بات ئے واجہ، اللہ ترا سلامت بکن۔ سلامت بات ئے واجہ۔ طفل معصوم بے گناہیں چہ شد و تنا ہلاک۔ گوں شاہ ایرانا نبیتا ہچ بلوچا جنگ واک۔ احمد شاہ گوں عیالاں چہ دادشاہ بیتا جدا۔ سرگسر بیتا چہ رمبا امر تقدیر خدا۔ ساہتے گونڈینی داشتا گوں شپئی لڈت ادا۔ زیادہ تنگ کت عیالا گپتگا تن تو باریں حالاں بدے، تو مرچی من نیمگا خیری۔ جی ہو واجہ، چیزے وہدے من وتی کارباری تہا سک نقص کنگا اوں۔ آ وہدی کہ من تو ہور اتیں، من تی کاربار سک وش ات۔ پدا کہ من چہ تو جدا بوتوں، من سک نقص کو۔ نوں تو منا سوجے بدے، من چو بکناں؟ درد سوجے بدے، نوں من ترا چونیں سوجے بدیاں؟ پیسرا من ترا کارا ہور کو گوں، تو گوں من جدا باں۔ جدا کہ بوتے نوں چونیں سوجے من ترا بدیاں؟ میر صاحب، من لوٹاں تو منا پدا کاربار ہور بکنے۔ حاجی، اگہ تو پیسری ئیں مردمے، منا بیزاریں گوں تو۔ میر، نوں من چہ تئی ہبر ءَ ناہبر نہ باں، ہرچی تو گوشے من ہما وڑ کناں۔ بچار حاجی، تو منی دوستیں مردمے ئے و پدا پشومان بوتگ ئے، من پر تو یک وڑے نہ وڑے کناں۔ ہلو۔ چی؟ گڑا شما نہ زانشہ چونین اتاں؟ چی بو حاجی؟ دژمنا منی بارے جا۔ تو گڑا نزانے کجام علاقہ جتگ اش؟ علاقہ میر تئی بوتا۔ حاجی تو کہ گوں من دست داتا، تئی دز گار نہ باں انشاءاللہ۔ ہو میر، تو یک کارے بکن، اے منی ہپتمی ہشتمی گاڑی اے، گوں بارا برگ بوگا ایں۔ بیا استاد، یاد بکن، پنچاتی پیسریگینا پیسرا بی تو وام نہ آتگا، نی چائے گونا شش چا بوتا، شی وامانا بدے برو، نہ تو نیلانے من ترا۔ برو تئی واما دیاں، کلام جن ترا گوتی سیٹ ہو۔ چا وراں زر نہ دیاں، انگا انگا ایکشن کناں، بلد گے برش من ہوٹلا میں آیا تی۔ وارت گی جاگہ ہوٹل نہ ملی، ہمیں یکی ہوٹل شما کائے وامے واسطہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاڈو وش سلامت ئے؟ شکر الحمدللہ، تو وش ئے برابر ئے؟ خیر الحمدللہ، شکر سلامتی ئے۔ نارا چائے بی بی، ہوٹل چائے بیار گوں۔ چشی ناشت چا بوتاں، تو وت سمجھدار ئے، تئی عزت ما ایر کو، ہاں؟ رندا مگو بکے چا والا عزت نزان۔ چشیں دماغ خرابیں مردم مفت کور نشتگاں۔ بس تو گپے صحیح ئے؟ چے گپے؟ ہما گشندہ کہ ترا آواز سک دوست بی، آ باند ہمد پیداگ ایں۔ پو، اے وشیں گپے، کئی کرا کیت ایں؟ شمے ہمساہگ نہ ایں استاد دل جان، ہمش کرا پیداگ ایں۔ ہئو، اے گشندہ منی دوستیں مردمے منیر بلوچ ایں، باندئی دیوان ءِ توکا ما ہم گوناں گوں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ منی مدد ءَ بکن، من سئے شپ شام نے، من شدا کوش۔ اچھا، بلے، بلے، بزاں ترا شپ ءَ شام نے، تو بیا بارے دا بنند۔ تو بارے حال ہم دے، ما پرچے تئی مدد و کمک ءَ بکنیں؟ واجہ من پرچہ کہ گریبی آں۔ زاناں ترا گریب ما کتا؟ اے واجہ چے گپاں شما کنگا ئے؟ زاناں شمئے ملک ءَ انسانیت نے؟ انسانیت ءِ گپاں ما مردم بجناں کہ انسان انت۔ تو و انسانیت وتی دپ و دیما بچ، ترا انسانی شکل بیت۔ پدا گپ اش انت کہ شمارا ہدایا نہ کتا، شما وت وتارا کتا، وت کردا و چونیں دوانے۔ اگاں مرچی من ترا 100 کلدار بدیاں، اے سمجھو من تئی واسطہ چاتے جت۔ تو روچ پہ روچ سلتری ءِ نیمگا روان بئے، بلے شرتر نہ بئے۔ مرچی منا 100 گرے، باندا آدگرا 100 گرے، پوشی آدگرا 100 گرے، روچ پہ روچ تو سلتر بئے، بلے شرتر نہ بئے۔ تو منا 100 کلدار دے، شما چکانی واسطہ نارشت کناں، شما شکرک نہ کناں۔ آ گپا من شر سرپداں کہ تو شاں چے کنئے، چے نہ کنئے۔ اڑے ما شو نوں بریں نموشاں۔ ہاں، شما روگے؟ شما چایانی سرا نہ تئے؟ شاں کاپی توکا بلیک۔ واللہ کاپی ءَ بلیک، کاپی ءَ بلیک، وت مفت کورے، دگہ دو مفت کوری آرتا یا بلیک، بلیک۔ تو ادا چیا نشتگے مطلب؟ تو ادا کلام ءَ گتا، یکی زر مر نہ دیا، یکی نشتگے۔ اللہ، اللہ، کلام بجن شوانگا وے، نازاکیں پاچنے برت و گار کو۔ اے پسگان گوشاں وڑے پسانا درگیجے۔ اشی ما بلاہیں مردمے۔ اوڑے شما ہمے چاروکی زاگانے، شما کجا زانا شرینے۔ او اللہ مرتوں، مارا کشتے کوئی بازے۔ آڑے نازاکیں پاچے من نزاناں ایدی تو کجا گردگائے۔ چارشنبے ترا چین شپ رو نرنڈ نرنڈ مانے۔ او چارکی جان تو بیا بریں اود نندیں دیوانے کنیں۔ بریں چارکی جان۔ اوڑا چارکی جان منیں، اللہ ترا بیاری۔ وشات چارکی جان۔ وشنام بات واجہ۔ مہربانی کن چارکی جان۔ اللہ بادشاہی، تو مہربانی کا واجہ۔ اللہ مہربانی انت، تو وش جوڑ ئے، تئی ملت وش انت، زاگ مہلوک درا وش انت۔ شکر الحمدللہ، درا وش انت، ترا سلام اش کو۔ وعلیک سلام، سلامت باتاں۔ واجہ چارشنبے، ما چودا پیداک تاں، تو نرنڈ نرنڈ کنگا ات، ترا چی بوتا؟ ہاں چارکی جان، ترا یاد انت کہ من یک پاچنے چہ سندھا لوٹائینت۔ ہاں واجہ۔ ہمے اشرا من یارت، من اشرا ہچ گشوانگا دیم نداتگ و پسن زی ایں روچا اشرا کلام بگی شومشی پچ کو ہمے پاچنا بو، پاچن و گار بو، ما پمیشی مارا نرنڈ نرنڈ مارا یک شنگ جلیں بچے آ۔ اشرا ما گوشیں وڑا تو برو پاچنا درگیج، گوشی ما میرے ہوں۔ وڑا تو چی چارشنبی پوسگ تو نوں کجا میری کجا؟ مئے جامگ دگری، شلوار دگری، زاگاں مئے میراں۔ تو چارکی جان ئے۔ ہاں واجہ، شریں کار روزگار دگہ واجہاں رستگیں۔ ما پسے اگہ در مگیجن، دگہ چے کاری کنیں؟ ہاں واجہ چارکی جان ہمے وڑیں۔ واجہ چارشنبے اودا چکا لاری اوشتاتا۔ او چارکی جان، شامے استاد دلجانی، ہمے ہمساہگ دلجانی مہمانانا یہتگاں۔ ہمدا پکنک مکنک کناں، شمبک جان منا گو کہ لاتے آتا ہمدا من گیش نہ بم بروں پچارانش۔ چارکی جان ہمینگو پسے گانجگی آواز نیستے۔ ہاو سیاہ پسے آواز ہیں۔ ہو چارکی جان، تقریباً منی پاچن شی ہلارے مال شی گار نبی، برن چارینی بارے من تو۔ ہو بیا نازنین، عشقا تئی دیوانگاں۔ ہو بیا، ہو بیا، تو بیا، عشقا تئی دیوانگاں۔ ناکو چارشنبے تو چی شوہاز کنگ ءَ؟ کارے اتکگ ئے؟ چیزے گار کرتہ؟ آ منی چو دل جان، منی پاچنے گار انت، تواری ہمدے جندی درآیا نبی۔ ناکو چارشنبے ترا جن شہمات کرتہ؟ اے مئے گشندہ ایں، شعرے گشگ ات۔ تو چمودا دریک دریکیں کہ پسے گار، پس تئی ہمدا ایں، پسا دگہ جاہے برو شوہاز کن۔ ہاں منی چو دل جان گانایا ہنچو گوشہ صحبینی من ترم شی بیا، بیا من گو بلکہ منی پاچنے۔ شما ہنچو شعر جنی، شعر ہمیشی ہے۔ ناکو چارشنبے تو تنے ساز و شعر اشکتا، تو زانے ساز و شعر ارزش چی ہے؟ تئی مال متا و برو پسے بچاریں، برو مچی بنے شوم بجان۔ تو دے اہتمی دیوان خراب کن۔ نا استاد دلجان بلی، او مشکل نہ، کماشے سرپد نہ، ساز و زیمر چیے چون ہے۔ ناکو جان بابا، مائی ساز ہمشی ہے، مئی ڈولی ہے، پیرک وفات کرتا، نو ما پکنک اچانکی دلجانی آتگیں، نو ادا مئی ڈولی گون نے، ببخشے، ہنچو ترا ساز دوست ابھی می دیوانا بیا منے۔ واجہ شما و شعر جنگا نزانے، گیش بہانہ، مارا ڈولی نے، مارا ڈولی نے۔ ڈولی منا گونے بچا چاروک چیر کا بیا ڈول کا۔ نوں گوشدار تو ڈولی چاوی وتی ننداریں تا گڑا ما ترا شعر جنیں دئی۔ آئی کی تو ہم چیری گے جنے میلی، میلی، انچو۔ بیا نازنین عشقا تئی دیوانگاں، دیوانگاں۔ بیا نازنین عشقا تئی دیوانگاں، دیوانگاں۔ تئی واہگا یک پارگی من چہ وتا بیگانگاں۔ تئی واہگا یک پارگی۔ چہ وتا بیگانگاں۔ جل چمے وتی من انگتا مستانگاں، تئی واہگا یک پارگی من چہ وتا بیگانگاں۔ دوشی وابا دیستگوں دیوانگیں شستونیا۔ دوشی وابا دیستگوں، دوشی وابا دیستگوں دیوانگیں شستونیا۔ پاتر سکے پلو گلاں گوشتی کہ من پروانگاں۔ پاتر سکے پلو گلاں گوشتی کہ من پروانگاں۔ تئی واہگا یک پارگی من چہ وتا بیگانگاں۔ من چہ وتا بیگانگاں۔ من چہ وتا بیگانگاں۔ شاعر ءِ واسطہ چاپے بجنے۔ باز وشیں، باز وشیں شاعری ایشی۔ ناکو چارشنبے، ایشی ءَ نہ گوشن شاعر۔ شاعر ہما ایں کہ شعر ءَ لکھی، ایشی ءَ ما گشندہ گوشیں بلوچی ءَ۔ شما تنے وتی شاعر ءُ گشندہ ءِ فرقا ہوں نہ زانے۔ جی ہو، ناکو چارشنبے شی مئے شاعر۔ تئی برازہتیں۔ او آ واجہ کہ شعری گوشت، آئی گلوکارے، نام انت احمد منیر۔ بہار جان، یک شعرے بوان۔ تئی ناکو چارشنبے ہمدا انت، تنی شاعر و گلوکار ءِ پرک ءَ نزان۔ یک شعرے بوان۔ اے شومیں پت ءَ مارا بدنام کو، اے چہ کجا آتک؟ شعرے بگوشاں، انوں من تئی واستہ شعرے گوشاں۔ گوں بلوچی غیرت و ننگا درا، گوں بلوچی غیرت و ننگا درا، واہ۔ گلزمین ءِ آجوئی جنگا درا۔ اے لگوراں در بکاں ملکا وتی، اے لگوراں در بکاں ملکا وتی، زامران ءِ عابد ءِ رنگا درا۔ گوں بلوچی غیرت و ننگا درا، گلزمین ءِ آجوئی جنگا درا۔ واہ رے منی برازاک شیر، واہ، واہ، واہ۔ واہ، واہ، باز وش، باز وش، باز وش۔ بچہ شمبو، بچہ زیمد داسی ایر کو گجی۔ ابا زی ناکو چارکی اتکہ برتگی۔ کلام بجائے چاروکا شومشی ہنچو رستا یہ بہ مکانی سرا ما داسی جنشی چکاپی تو روشی ما شریں درد وراں۔ چارو ترا قرآن بجن مروچی تئی پٹ پٹ پٹ۔ ماشاءاللہ وشیں موسمے، اللہ جانی قربان بی، چونیں جمرے اہتا مرو ہور شرزی۔ بچہ چارو۔ او چارشنبے جان، تو ئے؟ کسانی اگن نہ جوانی من تو چون ترا یاد بی، من تو چرس کشتا ہور وتی موسما۔ ہر کو چارشنبے بچہ تو منی داس پچی برتا ترا کلام بگی۔ تو اودا لوگا نہ بوتگئے، داس ہمودا لوگا بوتاں۔ ما اہتگ ہند ڈگار سرا، شمبک منا داس پیش داشت، من داس زرتا، منا کار بوتا۔ ترا مرگ و داس بات، ترا کلام بگی۔ بچہ یہ نازاکیں داسے تو دنتانا نہ خراب کرتا، ترا کلام بجن تو برا شوم۔ مران قاضی غوث بخش کا حالت ہے تو منا انچیں گھٹے گتا، ادا داسے ہم برتا۔ گٹے تھم منا گتا، تئی مشار جگرا کشاں۔ تو صبر کن۔ تو منا ہم چو اکشی وڑا لگتے جتا۔ من ترا ہیل، من ہم قاضی غوث بخش کی کرا کایاں۔ وعلیکم السلام، چارشنبے جان بیا۔ اللہ۔ حالاں بدے باریں چارشنبے، شما مرچی منی نیمگا آہتگ، خیریں؟ او قاضی جان، مروچی منا بلاہیں مصیبتے گتا، اے چاروکی ثوابا۔ ما گو چاروکی ثوابا ہوں، من ترا چے کرتا؟ شما دوئیں کوہنیں سنگت ئے، شمارا چون ئے مرچی شما چو زہر گپتگ ئے؟ تو قاضی جان، چاروک منی داسا دزتا، نازہکیں دنتانانی ہراب کرتا، منی جندئی جتا ادا پچا منی گٹے کرتا، شرا کلام بگی۔ تو وتی لگتان بیال کو، چو من اکشی وڑا لگت پہ لگت کو، کو درتگی بوٹا۔ شما واجہ وتی مسئلہ یک یک ءَ بگوشے، شما چون ئے، اے جنگ ءِ جاگہ نہ ایں، اے فیصلہ ءِ جاگہ ایں۔ ہیر گڑا من گپ ءَ جناں۔ نا، من پیسر گپ جناں۔ من گپ ءَ جناں۔ ما نا، تو منا بن، من پیسر گپ ءَ جناں۔ ترا کلام بگی تو ہر جا ہمے شوم تو ہر جا ہمے جنگا نہ وتی پیش دارے۔ ترا کلام بگی تو ہر جا تو شوم۔ ما بل تو ہبر چپ کا چارکی تو۔ چارشنبے تو وتی گپانا بجن باریں۔ بلے واجہ، مروچی چاروک آتک گسا بے جست و بے پد می داسے برتا۔ اے داس منا وا کار بوتا، من رپتگوں داس، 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 اوشی چاروک برتا، وت رپتگوں جنگی بنداتا، مارے گٹ ہم کرتا، کلانی بگی تو برو۔ اچھا، مسئلہ اے پیم ہے، ہاں؟ بارے چارکی تو وتی گپانا بجن۔ ما واجہ شتگ اودا چارشنبے لوگا، چارشنبے اودا نبوتا۔ گونڈو منا داس دا، ما آختیں سرڈگارا۔ واجہ چارشنبے ما گندا پیداکیں، ایسکو ہمپانیں، ٹریکٹر ٹوپے سرا آہتا منا گتگ شر جتا۔ افسوز، افسوز۔ ما گوشت ما ادا مباں، منی پشتا شما اے کماشاں دوئیں گونڈیں گونڈیں مسئلہ آنا حل کنے۔ بلے شما یک داسے سرا اے پرے حال ءَ، چہ شما بعد، چہ ما بعد ما نزاناں اے ملک ءِ چی حال بیتیں۔ ہو واجہ، تو تنیگی زندگ ئے کہ می حال شی ما چو شریں۔ اگہ تو بمرے من زاناں چی پر ما حرماگے پاتے ہم نیلی۔ چارشنبے تو وتی داس زو۔ بلے۔ چارکی تو دل ءِ سیر لٹ وا۔ ہاں واجہ، من اشی انچو جتا۔ پاد شمئے مسئلہ ایکریں مسئلہ نہ، شما ہر روچ یک ہرگے سرا شمئے مسئلہ، یک پاتے سرا شمئے مسئلہ، اے گونڈ گونڈیں مسئلہ آنا چست مکنے، میارے۔ بلے واجہ۔ ہمدا وتی گپ مپان بجنے، دو برات ببے، فیصلہ بکنے، ٹوی ٹوی مسئلہ بو قاضی ان کر بے وتی فیصلہ بکنے۔ انو دو برات بے پاد یلا وش بے۔ وش واجہ۔ بغل کنے وترا وش بے، پدے، پدے یلا۔ چارشنبے جان، حقاں شری پہل کنے۔ منا باز جتے بلا، پہل کنے۔ شرین دگہ۔ وش قاضی صاحب، وش۔ وش واجہ۔ وش، وش۔